Ce soir, on se retrouve pour la grande finale d'Orange Musique Talent avec Spotify. Ça fait 4 mois qu'on attend ça. On a eu plus de 1000 candidats qui ont voulu participer à cet événement. On en a sélectionné 30 au début qu'on a auditionné. On en a gardé 10 qu'on a accompagnés pour leur aider à finaliser leurs chansons. Les aider aussi à se produire sur scène avec de la chorégraphie, tout ça. Et ce qui fait qu'on a pu ensuite les produire dans tout le royaume pendant 14 dates sur le mois de juillet et d'août. Et maintenant, eh bien, c'est la grande finale pour révéler qui a été le plus écouté, streamé sur Spotify. Puisque les 10 chansons étaient disponibles sur une playlist sur Spotify tout l'été. Et il n'y a pas de jury qui va juger qui a gagné. Ce sera les auditeurs. Qui a été le plus écouté et qui gagnera la possibilité de faire un clip. Et on pourra l'accompagner ensuite, notamment figurant dans les pubs d'Orange, les publicités d'Orange. Et il pourra aussi faire des musiques pour nos campagnes publicitaires. Et on l'espère, on pourra l'accompagner pour d'autres événements, d'autres concerts. انا جيت سعيد اليوم بالتواجد ديالي في السهره الختاميه ديال اورانج ميوزيك تالنت. هذه التجربه اللي كانت زوينه بزاف وكانت في اجواء اخويه سواء ما بيني وبين لي كوتش سواء ما بيننا وبين لي كانديدا سواء ما بين اورانج ولا سيغما شركه تنفيذ كل شيء كان الحمد لله داز في اجواء زوينه بزاف وصراحه ما سخيناش بعد الاكسبيريونس زوينه ان شاء الله. بالنسبه لاورانج ميوزيك تالنت هي تجربه جديده على باقي برامج ديال اكتشاف المواهب فاحنا ما كناش دي جوري اللي كنقولوا للناس انت زوين انت ما زوينش صافي كنخليهم لا كنختاروا دي تالون كنديروا لهم اغاني كنعطيهم دي سينجل ديالهم يعني كلهم رابحين في الديبار كل شيء رابح فهذه تجربه انا فخور بها بزاف وكنتمنى ان شاء الله نزيدوا علاش لا دي زيديسيون وحدين اخرين باش نزيدوا بالموسيقى المغربيه لقدام ونزيدوا نخلقوا اصوات جديده لان حنايا محتاجين فعلا الاصوات جداد ونفس جديد في الساحه المغربيه. كانت واحد التجربه اكسبسيونيل تلاقينا مع دي جون اللي كان العامل المشترك بيناتهم هو واحد الحلم انهم يكونوا دي ستار وانهم يديروا موسيقى وفكرونا في راسنا فاش كنا حنا في البدايات ديالنا حتى حنايا داكشي علاش دغيا تكونيكتينا مع بعضياتنا حيتاش بالنسبه للتجربه ديالنا حنا كنفهموا داك الاحساس ديال واحد الانسان يلاه جاي وعنده واحد الحلم وباغي يوصل لواحد البلاصه دونك حنايا كنا معاهم بحال خوتهم حاولنا نكونوا معاهم زعما مكونيكتين اكثر باش قدرنا نديروا دي بروجي في واحد المده اللي وجيزه جدا ونخرجوا بواحد النتيجه اللي هي مزيانه كنظن هذه واحد التجربه اللي غيستافدوا منها هما كدي زارتيست في المستقبل غيستافدوا من التجربه ديال الاستوديو غيستافدوا من التجربه ديال لا ديريكسيون ارتستيك كيفاش خاصها تكون الكونسيرات لا بيرفورمانس بزاف ديال الحوايج اللي كانوا ممكن انهم يوصلوا يفهموها خاصة واحد المدة شوية باش ياخذوا هادشي في واحد المدة ديال شهرين ثلاث شهور ماكسيموم هذه راه واحد الفورماسيون اللي لا تقدر بثمن. ما تنساش تشترك في القناة وتفعل الجرس باش يوصلك جديد الفيديوهات من هسبريس.